مرحبا، يا مرحبا ومسهلا، يا مرحبا، مرحبا مرحبا يا مرحبا. مرحبا ومسهلا، مرحبا ابو فيصل، السلام. الله حيك، مرحبا وسهلا. الشيخ سيد بن شوقي. مرحبا مرحبا. مسيك بالخير، الله يحييك. مرحبا، شلونك؟ عساك طيب؟ مرحبا مرحبا، تفضل تفضل، الله يحييك. شلونك؟ الله يحييك، عساك طيب. راح لهم الطيب اصعب ما على الرجال، اعتق رقبة انتم تدرون، وهذا اعتق رقاب بعد الله، هي رقبة ارقاب. وعبد الله هو محمد. صار اجد المصطفى يقول ابو عبد الله وين يروح؟ ما له درب اللطيف. ولا هو مع طيبة هذا. لا، ان شاء الله انه على اجر، على علم زين وعلم طيب. ما احنا ما نقول السبيع والسود القبايل قبلها، ولكن كل عندنا ما يواجه طول عمره ويمد في حياته، هو للجميع، ما هو بلحد دون احد. محمد حفيد المجد والعز ضامر، سعود ابوه اللي دروبه فضيلة، صفوة رجال الطيب والطيب ما تبارك المحل، تبارك المكان، وهذه الساعة المباركة. يا مرحبا والله ومسهلا، تفضل تفضل تفضل، مرحبا. ابو فيصل زانت الامور، امانه فراغ ترى نفخ طيب وخير، شلون نمشي. اللي بصيته تفاخر جدنا. خلاص كله جوكر. يا مرحبا ومسهلا، يا مرحبا، حياكم الله. لا يخلينا منك ابو فيصل، والله يا شوفتك انها عيد، اقسم بالله العظيم. شرفتنا واكرمتنا، الله يحييك. هو اللي شرفنا واكرمنا. ابشر ابشر، جعل عمرك طويل، لا يخلينا.